يوگيسر کيمناٿ سواميء جي جيوڻ نالي پريميء سان تمام گهڻي محبت ۽ راس هوندو هو. جيوڻ يوگيسر صاحب جن کي گهوڙيء تي سوار ڪري سڄو شهر گهمائيندو هو ۽ سائين جن جيوڻ تي تمام گهڻا پرسن هوندا هئا. هڪ ڏينهن جي ڳالهه آهي ته جيوڻ چيو ته سائين مون کي لونگيء جي پڳ پاراء. بس چوڻ جي دير هئي. يوگيسر صاحب ته مستون مست هئا. ڇا ڪيائون جو مڙهيء جي پاسي ۾ هڪ ڀائي بند جو ڪپڙي جو دڪان هو، اتان وڃي ڪري لونگي کڻي پنهنجي مبارڪ هٿن سان جيوڻ کي پڳ ٻڌيائون. اتي ترپڻي ناٿ جيڪو يوگيسر صاحب جو چيلو هو ۽ مڙهيء ۾ ناٿ ٿي ويٺو هو، هو ڪجهه دنياوي قسم جو ماڻهو هو، تنهن جيوڻ جي پڳ لارائي واپس ان ڀائي بند کي ڏني ۽ جيوڻ کي ڪجهه گهٽ وڌ به ڳالهايائين، جنهن تي يوگيسر صاحب کي تمام گهڻو ڏک پهتو. ترپڻي ناٿ ايستائين به بس نه ڪئي ۽ کيمناٿ سواميء جي شان ۾ به گستاخي ڪيائين. ان تي يوگيسر صاحب جن کيس سراپ ڏنو ته اي ترپڻي تمهين اس آستان بلڪه اس شهر ۾ سماڌي نهين مليگي ۽ ٿيو به ائين گرو جا وچن سچ ثابت ٿيا ۽ ورهاڱي کان پوء ترپڻي ناٿ پنهنجو آشرم ڇڏي وڃي هندستان پهتو ۽ اتي چولو ڇڏيائين جنهن کي ٻار ميڙ ۾ سماڌي ڏني وئي.